بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی، تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پیو۔ امید کرنا سارے بھرا خیریت نال ہوسو، اللہ تہاکوں سکھی صحت ݙیوے، ہمیشہ ہسدے وسدے رہو۔ دوستو، ہک دفعہ سلطان محمود غزنوی اپݨی دربار دے وچ ٻیٹھے ہن تھئے۔ اپݨی انگوٹھی چا کے سارے درباریاں کوں ݙکھائی سی، آکھیے سی، کوئی ایہو جا شخص میکوں ایں انگوٹھی دے اتے ایہو جا فقرہ لکھ ݙیوے، جیکوں میں خوشی دے ویلے پڑھاں تاں میں اداس تھی ونڄاں، اور جیڑھے ویلے میں اداس ہوواں، اونکوں پڑھاں تاں میکوں خوشی ملے۔ جیڑھے درباری وی اتھاں ٻیٹھے ہن تھئے، سارے دے سارے خاموش، سب خاموش تھی ڳئے۔ انہیں درباریاں دے وچوں کوئی ایہو جا بندہ کائنا جیڑھا اٹھی کے اوں انگوٹھی کوں چاوے ہا اور کوئی ایہو جا جملہ تحریر کر ݙیوے ہا جیڑھا سلطان محمود کوں کیا کرے ہا، پسند آوے ہا۔ سارے تھک ڳئن، سارے ہار من گھدی ہے۔ اوہا انگوٹھی پچھے سلطان محمود غزنوی نے چا کے اپݨے پیارے محبوب غلام ایاز کوں چا ݙتی ہے۔ ایاز نے اوکوں چا تے او قبول کر گھدے چیلنج۔ ایاز نے ہک ݙیہاڑے دا وقت منگے۔ میں سلطان محمود نے آکھیا، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ ایاز انگیٹھی چا تے ڳئے پیا، ولدے جیڑھے ولے سلطان محمود غزنوی کوں انگوٹھی ݙتی اس، جیندے اتے لکھیا پیا، یہ وقت بھی گزر جائے گا، یعنی کہ اے وقت وی گزر ویسی۔ دوستو، سلطان محمود غزنوی جیڑھے ویلے اداس ہوندا نا، اوں انگوٹھی کوں چا کے ݙیہدا، اتے لکھیا پوندا ہے، اے وقت وی گزر ویسی۔ سلطان محمود خوش تھی ویندا۔ جیڑھے ویلے حد کنے زیادہ خوش ہوندا، جیڑھے ویلے اوں انگوٹھی کوں چا کے ݙیہدا، اے وقت وی گزر ویسی، ولا اداس تھیا ویندا۔ دوستو، ایویں ہی ہے، چاہے خوشی دا وقت ہے، چاہے غمی دا وقت ہے، چاہے مشکل وقت ہے، چاہے آسانی دا وقت ہے، وقت گزر ویندا رہندے، وقت نہیں ٹھہردا رہندا، لیکن کجھ یاداں چھوڑ کے ویندا رہندے۔ جیڑھے بندے مشکل اچ ساتھ ݙیندن، جیڑھے بندے مشکل اچ کیا آہدن، اپڑدن، جیکوں اساں آہدوں کہ مونڈھے نال کھڑے رہندن، او لوگ ولا کݙے نہیں بھلدے رہندے۔ دوستو، سلطان محمود غزنوی دا غلام جیڑھا ایاز ہئی، او وی ایویں ہا۔ او ہر وقت کیا ہوندا ہئی، اپݨے بادشاہ دے کٹھے کھڑا رہندا ہئی۔ جے جیڑھا وقت آندا نا، اوں اپݨے آقا دا کیا ساتھ کݙے نہ چھوڑیا۔ دوستو، ساکوں وی ایویں اپݨے رب کریم، ٹھیک نا، رحمان رب دا ساتھ نہیں چھوڑݨا چاہیدا۔ اوہو ساݙا کیا ہے، پالݨ ہار ہے، ساکوں کھلاوݨ آلا ہے، پلاوݨ آلا ہے، اوہو ساکوں کھویسی پلیسی۔ ٹھیک ہے نا، کوئی وقت وی ہووے، ݙیندا وی اللہ ہے، اونکوں ٹلیندا وی اللہ ہے۔ مشکل وقت ہے تاں آسانی وی اللہ گھن کے آندا۔ اگر خوشی دے بعد مشکل وقت آندے، اونکوں ٹلیندا وی اللہ ہے۔ امید کرنا دوستو، میری ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ ضرور کیتا کرو تاکہ ساݙے حوصلہ افزائی تھیوے، اور میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔